سلام كبرات تخطاتلتي تيفادال السونا فصاميتات ناي سوم زحسلكم مازيلخو امبر استاتو سرعه قدف ايرتراوያን تكالات مفراس يغصل ايرتراوي دكتور اسمره تاسفاو دايركتور ساينس امريكا كتكون ببريزيدنت جو بايدن تحاصيا مجلس حبرات هاجرات اب كونتات كل الامحرا بريزيدنت فارماجو سلطان نمنو حز نبرو ودن سحيبو كلنا إيرتراوያን زيغاتات كم نذكرو هاجرنا إيرترا أب 1991 بمسوات دقا نملؤ سراويت إثيوبيا بمسعارن إيرترا ناص بمግባርን أب 1993 ድማ ريفرندم بمكياد 99.8 ሚእታዊት እወን ናጽነት ኣድሚጹ ነቲ ብኣፍ ጠበንጃ ዝተረኸበ ናጽነት ሃገርና ሕጋውነት ከብ ዝለብስ ገይሩ ድማ ሃገርና ኣባል ውድብ ሕብራት ሃገራት ክትከውን በቂዓ ኣብቲ እዋን ኣዝዩ ትስፉ ዝኾነ ሃዋህ ብምንባሩ ድማ ይዝከር እንተኾነ በቲ ስልጣን ዓጢቱ ዝሓዘ ውልቀ መላኺ ኩሉ ሕልምታት ህዝብና በኒኑ ሓጎሱ ድማ ብሓዘን ተቐይሩ بسنك مجزاتي عبد الحريس تسرعت هاجرنا أب مهناتن ممعبالن أب كنت موفار سرعت هكدف تكالاتنا عتسوه أمسهياناتو دما كل كورنعات هاجرنا أبياتا ما أسر تكفيتو كاب وان ناس كساب له مي كاب تتخلو تكالات زفرسون تعتسون أزيم كم زبوجحو نخل زيغا كهديو اتبرست هاجرنا بمغتال اتحانت زنبرتنا يونيفرسيتي أسمرا بمعزاو بزحات ممهران كم زباررون سددون تجرو امبار سرعة قدف حجيون أبز كي تحتره هايمانتاويان تكالات معناون ناتي إلو تتحيزوه زلو سرح مخانو كنجزب يقبع نزب زملكت وكيل آدال تي في نبزب صابو أب أرثوذكساوي تواهدو بيت كريستيان إريترا ككايد زتانحن زلون عنوات ماليا يبلون بيت كريستيان نمجلجال ناي باترياريك معرق بمقبال زتقبو أبونا إنطونيوس بسرعة هكدف بزوح شجر كوغوانفوم تانيحيو باترياريك أبونا إنطونيوس بيت كريستيان كابزوخونا يخون تتعنو منجستين والكاسباتن ناس آكوينا كتم محادر اللوازبل تعنو مرقت نبروم كابزي بمبقاس دما نتي بمنجدي وفتاهي ديمتروس زقبر زنبرا إيد أعتاونات هكدف كقاومو تانيحوم يوم بوزو أبونا إنطونيوس كاب سلطانهم بسرعة هكدف كاب زقليو أمنتاي كونتات كام زلو بقبو زفلت سابيلان ازي بلوغ سرعة هكدف زخونا يفتاهي ديمتروس تحابابرتون زتفت أمو جبان نهلاوة أرثوذكس تواهدو بيت كريستيان أبفتهم حدقا كم تودق دما جبرا جبان سرعة هكدف كاب زي كي تحتره كم كلن كالوت زعنوتن تكالات هاجرنا حجي دما نتكالات أرثوذكس تواهدو بيت كريستيان نمعناو نتوم تقبيهم زتشمو باترياريك تحريم إسار كلو حقتات بيت كريستيان بمتحاس حدش باترياريك نمشيام يدالو ألو إزي بمنفساوي حقي يخون بعالماوي حقي فتوم تحسد حقي زخونا جبان أما فتسام دما إزوم كادرات هكدف حزبين خدقفو من كتحابابرو من تقاوعيتو ما قريبو مالو بزي أقاطامي حزب إريترا بحافشا صعبتي أرثوذكس تواهدو بيت كريستيان دما بفلاي نزي زي حقاون أعناون تبقسو كقاومو يقبا اتوم أبزي قبن زوعلو زلو سباتجين ازيد ألام مس وقحه بحقي كحتوتو مخانوم كلو دلاي فتحي كجنزبو زلو حق مخانو دما بزي أقاطامي نحبر إيرتراوي دكتور أسمرة تاسفاو كاب أسمرة يونيفرسيتي بمعقاب حمدن ماين بقدامي ديجري دحر ممرغا أب أمريكا تمرتا بمقصال بمكل خالف جرام مريتن بارعن مصنعات زكايدت زقايا إذا أبستفها يونيفرسيتات أمريكا مرمر كتكايد سنهات إيرتراوي أب كلتشان إسران عوت سدتنيا كبرت أمريكات بزبل سيامة شلمات تقبلها أبز أوان دما أمعقات لو تنبار أير علم أبركتو نختقبر ببريزيدنت أمريكا جو بايدن تحاريا كمزلان زهريا تقبالنا التدارخي بدما دكتور أسمرت كابتوم أب أمريكا أبزل على الدرجة مزنز بزحو إيرتراوان حانتقتكم مهانا دما يفلت
ኢትዮጵያ በቲ ኣብ ዝተፈላለየ ከባቢታት እታ ሃገር ክፍጠር ዝጸንሐ ግጭት እታ ሃገር ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝተሳጥሐት ብርክት ዝበሉ ማዕከናት ዜና ክሕብሩ ጸኒሖም እዮም። ኣብዚ ሰሙን ወኪል ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ጸጥታዊ ኩነታት ኣስካእብ ምዃኑን ንብረትን ትሕተ ቅርጽን ይዓኑ ምህላው ስርቅን ቅትለትን ሰባት ድማ እናዘየደ ይመጽእ ምህላውን ኣፍሊጡሎ። እዚ ወሃቢ ቃል ኣስዒቡ ኣብ ዝሃቦ መግለጺ ድሮ ክልል ኣምሓራ በቲ ተፈጢሩ ዘሎ ግጭት ኣስታት 330,000 ህዝቢ ካብ መነባብርኡ ከም ዝተፈናቐለ ሓቢሩሎ። ጓል ሳውዝ ኣፍሪቃ ዝኾነ ጆርናሊስት ሊንሲ ሹትል ኣብ ዘውፅኣቶ ጸብጻብ ከም ዝሓበረቶ እቶም ኣብ ዝቐረበ እዋን ብመንግስቲ ኣሜሪካ ጉዳይ ኢትዮጵያ ንምክትታል ዝተመዛዙ ዲፕሎማት ፊልማን ዝሃብዎ ጸብጻብ እዚ ኣብ ኢትዮጵያ ተቐስቂሱ ዘሎ ግጭት መፍትሒ እንተዘይረኺቡ ካብ ዶባት ኢትዮጵያ ሓሊፉ ናብ ብዙሓት ጎረባብቲ ሃገራት ክላባዕ ዝኽእል እዩ። 22 ሚልዮን ነበርቲ ዘለውዋ ሶርያ በቲ ኣብቲ ሃገር ዝተወልዐ ሓድሕድ ኩናት ሚልዮናት ነበርቲ ካብ መነባብሮኦም ክመዛበሉ እንከለዉ ኣዝዮም ብዙሓት ድማ ስደተኛታት ኮይኖም ኣብ ኩሉ ክፍላት ዓለም ክብተኑ ተገዲዶም ኣለዉ። በዚ መንጽር ኣብዛ 110 ሚልዮን ነበርቲ ዘለውዋ ኢትዮጵያ ዝመጽእ ሳዕቤን ካብቲ ካብ ሶርያ ዝተረኣየ ኣዝዩ ዝኸፍአን ሓደገኛን እውን ክኸውን እዩ በማለት እቲ ክፍጠር ዝኽእል ሓቢሮም ኣለዉ። እዞም ናይ ዲፕሎማሲ ስራሕ ንነዊሕ ዓመታት ዝሰርሑ ዲፕሎማት ፊልማን ኣስዒቦም ኣብ ዝሃብዎ መግለጺ እዚ ኣብ ትግራይ ዝተኸሰተ ውግእ መንግስቲ ኤርትራ ኣብቲ ውግእ ምስታፉ ነቲ ነገር ናብ ኣዝዩ ሓደገኛ ደረጃ ንክሰጋገር ምኽንያት ምዃኑን እቲ ኣብ መንጎ ኢትዮጵያንን ሱዳንን ተፈጢሩ ዘሎ ምስሓብ ድማ ኣብ ሶማል ዘሎ ዘይርጉእ ኩነታት ተወሲኾ ንቐርኒ ኣፍሪቃ ናብ ዝኸፍአ ሓደጋ ከምርሖ ከም ዝኽእል ሓቢሮም ኣለዉ። ወገነው ኣብዚ ጉዳይ ፍታሕ ንምርካብ ብቕልጡፍ ናብ ኢትዮጵያ ምብጻሕ ብምግባር ስርሖም ክጅምሩ ምዃኖም እኳ እንተሓበሩ ኣብዚ ጉዳይ ሰፊሕ መግለጺ ካብ ምሃብ ከም ዝተቖጠቡ ጸብጻባት ይሕብሩ። ቢቢሲ ኣብ ዘውፅኦ ዜና ከም ዝሓበሮ ቀዳማይ ሚኒስተር ሶማልያ መሐመድ ሮብለ ኣቐድም ኣቢሉ ፕሬዚደንት ፋርማጆ ዘበነ ስልጣኑን ምንዋሕ ድሕሪ ምፍታኑ ተቃዊምዎ ከም ዝነበረ ተሓቢሩ ነይሩ። ፕሬዚደንት ፋርማጆ ብዝወሰዶ ስጉምቲ ኣብቲ ሃገር ዕግርግር ተላዒሉ ክሳብ ኣብ መንጎ ደገፍቲ ፕሬዚደንት ፋርማጆን ተቃወምቱን ዝኾኑ ወተሃደራት ግጭት ተወሊዑ ጸኒሑ እዩ። እንተኾነ ፕሬዚደንት ፋርማጆ ነቲ መዲቦ ዝነበረ ምንዋሕ ስልጣን ብምስራዝ ፕሬዚደንታዊ ምርጫ በቲ ዝተመደበሉ ዕለት ክካየድ ከም ዝተሰማምዐ ብምሕባር ነዚ ስምምዕ ብዝምልከት ፓርላማ ሶማል ዝመጽእ ዘሎ ቀዳም ኣብ ኣኼባ ክቕርቦ ምዃኑ ተፈሊጡሎ። ክቡራት ተኸታተልቲ ቲቪ ኣዳል ሰሙናዊ ፍጻሜታት ኣብ ዝተዛዚሙሎ ምስ ተረፈ መደባትና ክሓድገኩም ሰላም።